یا اللہ معاف کس کرے بینگونو ٹول رو چافر دڑنگوڑ بخوریا کو بدلغاک یا اللہ مکے و مکے بینگونو ٹا مکے بیام کرو ریا کو پر رو چا مفک بٹ خلیف تیرے مونے تنا ڈکے وچ کس رست کرف کرے ابو داسا تیرے تیرے رست کر پر سنگا تاک ابو ولی دی خلیرے بٹ خل کرے پی کستی پک چارا تو دی رو چافک ابولی روچن دیکھ پیسا انتر انتر شرا تا گگلا لنگی بس روٹ شرا کم پاس دورو اے ویڈیو کپا سمجھاس روچن دیکھ پیسا ویڈیو کپا پارٹے ویڈیو کپا روچن دیکھ پیسا گوڑا انہیں بنام یار اب بوئی ارائی کاؤ اے دادی خلی دے روچا فک اب بوئی انہیں بو کرے اب بوئی پھگا روچا مروڑی اللہ معاف کی اس کا ملامت بس سٹ ہیلوم لندن نا ٹکٹس لندن نا اچھا نیمو بندہ ہوس دا روچا اللہ ویسے ویڈیو نے سوشل میڈیا دی مشہور ہے یا اللہ خیر خوشی اور دا ملکان دیس کو بدنام مسٹ